قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مثل له ولا مثال له. ليس كمثله شيء وهو السميع البصير. ونشهد أن سيدنا وسندنا وطبيب قلوبنا ومولانا وأعلانا وأتقانا وأفضلنا وأكرمنا وأحسننا وأفضلنا وأكرمنا وأحسننا وأجملنا وأعلانا ومولانا وسيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال تعالى: يا أيها الذين آمنوا إذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. واجہ، واجہ محمد مصطفی، وابا شفا دیتا ترا۔ حضرت محمد مصطفی، وابا شفا دیتا ترا، زندہ ودیگا من چشیں صورت ندیتا ہچ برا۔ تو از پری، تو از پری چابک تری، وز برگ گل نازک تری، وز ہر چه گویم بهتری، حقا عجائب دلبری۔ آفاقها گردیدم، مهر بتان ورزیدم، بسیار خوبان دیدم، احمد تو چیز دیگری۔ منی قابل صد احترام واجہ علماء کرام، اسٹیج ءِ سرے نندوکیں مفتیان عظام، قراء عظام اور نوخیز علماء کہ آہانی مرچی تاج پوشی بیگا ایں۔ چہ دومی طرفا شیطان کوشی بیگا ایں۔ حضرت مفتی شاہ میر حفظہ اللہ علم علماء ءِ عنوان ءِ سرا کامیاب و نایابیں بیانے فرمائے۔ ما کوشش مختصریں وقتا ہمے کناں کہ علم پہ ما چون یات، اسلام پہ ما چون یات، گوں کجام کاوش و تکلیف و گوں اندوہ و درد و پریشانیانی گونا اسلام اللہ تبارک و تعالی اے کائنات ءَ ذریعہ، ذرائع اور اسباب ءِ گونا کتگ، ورنہ اذا اراد الله شيئا ان يقول له كن فيكون۔ آ اسباب ءِ محتاج نہ اِنت۔ توجہ ہوشداری چیزے دیر، قرآن ءِ محفل ءِ کسان، جوان، مزنیں درستاناں گوشاں۔ ما یک سیکنڈے ہمیدا رائگان و ضائع مکنیں۔ او علماء کرام چہ منا بعد آقایا، من و تو دلے گوشانی گونا، دلے گوش اور بالکل باہوش گوش داریں، قرآن ءَ چیزے حاصل کنیں۔ ما اے گندے اللہ ءِ پاکیں قرآن چپتگ اور زبر و زیر اور مد و پیش، جزم و وغیرہ وغیرہ۔ اللہ ءِ پاکیں کلام 30 جز مئے لوگ ءِ تہا، مئے مدارس ءِ تہا، توجہ، توجہ ابا، توجہ، مدارس ءِ تہا، لوگان و گسان، گسانی تہا مارا دستیاب بیگا ایں۔ ما آرام سرا مسیتانی تہا کوئی زر دیگ نہ لوٹی۔ اللہ پاک کلام مارا ملگا، مارا رسگا۔ وہدے کہ آ زمانہ ءَ قرآن ءَ لکھت، آ زمانہ ءَ قرآن ءَ حاصل کنت، ما بگوشوں، جوئی شیر تو انگت چو نہیں، سک مشکل ءَ۔ آ وقتا کہ مکہ مکرمہ ءَ، توجہ، اللہ تعالیٰ فرمانی، یا ایھا الذین آمنوا، مارا شمارا فرمائینگا ایں، یا ایھا الذین آمنوا اذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون۔ اے ایمان والا، وہدے کہ قرآن وانگ بینا، وہدے کہ قرآن دپ پچ کنگ بی، وہدے کہ قرآن آواز کئیت نا، گڑا شما چون کنے؟ اللہ فرمائے، فاستمعوا له وانصتوا۔ گڑا دلے گوشان گونا، اے نہ وشتی کہ فاسمعوا، فرمائندی، فاستمعوا له۔ آ قرآن دلے گوشان گونا گوش بداری، اور وانصتوا، پدا دگہ حکمے یک، بچار، بچار، چو مبی، یکے قرآن وانگا ایں، تو وتی ڈولکا بجائینگا ئے، یکے قرآن وانگا ایں، تو وتی گپانا جنگا ئے۔ الا قرآن وانگ ءِ ٹیما، قرآن آواز گونا، تو خاموش بو اور اللہ پاک کلام ءَ گوش دار۔ رب چی ملی؟ فرمانی، منی رضا ترا رسی۔ لعلکم ترحمون، ما شمئے سرا رحم۔ اے ہر کنگا ہتا۔ اے کہ تو گندے سفید سفید لباس، پرشتہ صفت، پرشتہ صورت، پرشتہ لباس کہ اے نشتگاں، ایشاں ہما علم کہ مکہ مکرمہ ءِ تہا آقائے دو عالم شنگ کنگا ایں، قرآن ءَ را مردماں گوش دارگا، ہما قرآن کہ حضرت بلال ہمے واسطہ منی فرزند مفتی صاحب اے سلسلہ ءِ فضیلت ءِ سرا بیان فرمائے، من نہ گوشاں، من صرف شمارا اے گوشگ آیاں کہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ وہدے کہ قرآن ءِ دیما برگ ءِ، اسلام ءِ دیما برگ ءِ بیجارا، آئی ءِ تجارا، آئی ءِ تخمارا مکہ مکرمہ ءِ تہا کشگا ایں نا، بلے بلال چہ پیما کشگا ئے، صہیب چہ پیما تو اے تخما اسلام ءِ گا، اے تجا اسلام ءِ گا، چہ وڑا تو اشیا کشگ و آبیاری کنگا ئے؟ جواب ترا ہمے رسی کہ اسلام ءِ اے تخمارا مکہ مکرمہ ءِ تہا و میدان بدر ءِ تہا، میدان احد ءِ تہا حضرات صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین اشیارا پہ آپ نہ رودینت، اشیارا اسلام ءِ اے باغارا پہ آپ دیما نہ بو، بلکہ حضرات صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین فرمائے، ما وتی خونانی جو جاری کو اور اشی ذریعہ اسلام ءِ مچ، اسلام ءِ ڈگار، اسلام ءِ درچ، اسلام ءِ کشار، اسلام ءِ کشت و کشار، آہاں پہ مئے خونا دیما شتا، پہ مئے خونا سرسبز و بیتا۔ تو منی واجہ، منی براتاں، اللہ تبارک و تعالی رب ذوالجلال اسلام ءِ اے باغا کہ مرچی تو گندگے اشارہ را، اے حضرات صحابہ خونانی جونا کاؤ تتکگا، حضرات صحابہ وتی قربانی ادا اور شمشی ءِ قربانی ءِ بدولت، قربانی ءِ حکمت ءِ وجہ من تو مروچی گندگا ایں۔ چہ پیما ادا، اودا، اودا، میریا اور آتئی شے دگرا کلاتکا تربت چپا چپا اللہ تبارک و تعالی ناما اے روشن کنگا ہاں اور روشن کننتی ولو کرہ الکافرون، ولو کرہ المشرکون۔ اگر یکیا شر لگی، شر نہ لگی، شر، لیکن اللہ تعالی فرمانی کہ ما یریدون لیطفئوا نور اللہ بافواہہم، اے لہتی لوٹی کہ اللہ ءِ نورا، اللہ ءِ قرآنا، اشیارا جہلا ببرا۔ اللہ فرمائے، شما تو اے گوشے، توجہ، توجہ، شما تو اے گوشے کہ اللہ ءِ نورا شما جہلا ببرے، جہلائی کرے، بلکہ من ہر مردمے، ہر مردمے آ قرآن ءَ زرت، قرآن ءَ گوشت، ان اللہ یرفع بہذا القرآن اقواما۔ اللہ تعالی اے قرآن ءِ برکت ءَ، اے قرآن ءِ رحمت ءَ، اے قرآن ءِ شفقت ءَ، اے قرآن ءِ مدنی ءَ، اللہ تعالی ہر کسا کہ آئی قرآن ءَ زرت، رفعہ اللہ، اللہ آئی ءَ برز کا۔ ہر قومے، ہر مردمے، ہر قبیلے، ہر ٹکے کہ آ قرآن ءَ یلہ دا، اللہ تعالی فرمانی، ما آئی ءَ جہلا دور دیا، ما آئی ءَ برباد و تباہ کنا، آ رو گار بی، تباہ کنگا کا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ ءَ اللہ تعالی ءِ پاکیں پیغمبر ءِ ہما پروگرام، کجا پروگرام؟ کجا پروگرام؟ اللہ احد، اللہ یکے، یکے نے گپا رب ذوالجلال ءِ گا۔ اللہ تعالی یکے، وحدہ لا شریک۔ بلال، بلال، اشی ءِ تہا اے پاداش چے ملگائے، جنگائے، کٹگائے، آس ءِ تہا دور دیگا اور بلال بے ہوش کنگ بی، بلال ہوش ءَ کہہ دینا۔ اور توجہ، توجہ، مشرک جست کنا، بلال، گندے نا، تئی دست سردا، تئی پاد سردا، نوں تو روگا ئے، توبہ کا، توبہ کا۔ بلال فرمانی، یار، منی دست تو سردا، منی پاد تو سردا، منی گردن تو سردے، لیکن رب کعبہ ءِ قسم، اسلامی حرارت، اسلامی گرمائش منی جسم ءِ توکا اور زیادہ دیما بوتا۔ بگو سبحان اللہ، بگو سبحان اللہ۔ ہاں، عقائد ما بند کناں، جلدی بند کناں انشاءاللہ۔ بلے شما آگاہ بہ بی، آگاہ یا وابے؟ آگاہ یا وابے؟ ہر کا وابے دستاں چست کنی۔ ہر کا وابے دستاں چست کنی۔ ماشاءاللہ۔ عرض کنگا ہتا کہ اللہ پاک قرآن کہ اللہ راہ دا، یک، اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ اللہ راہ دا، اے دو معجزہ انچینا کہ اے معجزہ تا قیام قیامتا پہ من پر تو باقی آ۔ اور توجہ کن، ما بلوچی ترا سمجھائیں لگا، ما بلوچی ترا گوشگا۔ اے دو معجزہ محمد صلی اللہ علیہ وسلم اور رب کائنات پاکیں کلام۔ ما پرندوشی مجبورا مردمانی دیما ما عرض کو، ما گوشت کہ اللہ شیرکنی ملا شیرکنی حرام۔ قرآن تہا ہم مان کو اور آقائے زبان تہا ہم مان کو۔ من کا پکون جانے گا۔ قرآن تہا ہم اللہ شیرکنی مان کو اور شیرکنی بغیر، توجہ کا، رب کریم قرآن تہا ہم یا جاذبیت اور کشش اللہ پاک پیغمبر زبان تہا ہم مان کو، قرآن تہا ہم مان کو۔ بگو سبحان اللہ۔ ہاں، قرآن تہا اللہ مان کو تا چے حلاوت، کشش۔ تو ہمیں تو وجہ اے پٹ چشی کو اللہ بندرانی سرا بزگی بو، منی گٹی سرا بزگی بو کہ من چلو قرآن ہنچو بکنا، من چلو آقائے دو عالم ہنچو بکنا کہ اے بیچارہ گناہگار، اے بیچارہ گناہگار، اے یا رندے دو رندا گوش بدارا، اشانی توکا قرآن اثر کا، اشانی توکا پاک پیغمبر فرمان اثر بکا۔ ما یک یک گپ برائی تیر جنگا روانا اور دور کنارا اور دیما روانا۔ ما شمارا یہ گوشگا کہ اللہ منا و ترا زیرگ خاطرا قرآن، قرآن تا مقناطیس دا کہ منا و ترا قرآن وتی نیمگا چکی، منا و ترا پاک پیغمبر زبان وتی نیمگا چکی۔ قرآن اور حدیث یہ دوئی ہنچی چیزاں کہ اگر یہ منا و ترا کول ما، نہ قبر چہ منا ترا ترس بی، نہ محشر میدانا، اور تا قیامت جنت آثار بی۔ عرض کنگا ہتا کہ اللہ قرآن گوش دارگ ء منا و ترا حکم اور آرڈر دا۔ و ہمیں واسطہ ہم کہ تو وقتی کہ گوش دارے، حکیم ترا گوشی، اے دوایا، اے دوایا بار بار بوار، اے شربتا بار بار بوار، اے گولیا بار بار بوار۔ گڑا تو تی توکا صحت پیدا بی، ہچ وڑا پریشان نہ بے۔ مسلمان، منی و تئی لوگ تہا نسخہ کیمیا اللہ پاک کلام موجود ہے، آئیا سینہ لگائیں اور جنت داخل ہو۔ و اشکتا شما علماء کرام، سمجھنا، قیامت روچا حافظ قرآن، آئی مات پتانا تاج سرا بی اور آئی گڑا آہانی روشنی چہ کچا بی۔ من رواں آ دیما، آ علماء شمئے دیما بیان فرمائیتا۔ میں اے گوشاں، قیامت روچا حافظ قرآن اے گوشگ بی، یا اے قاری القرآن، اقرأ القرآن وارتق ورتل كما كنت ترتل في الدنيا۔ انچو کہ تو دنیا قرآن وانا بیتگے اور رواں بیتگے، مروچی توجہ، توجہ، مروچی منی رب ترا اشی صلہ دیا، ترا اشی مفتا دیا، ترا اشی اجرا دیا، ترا اشی ثوابا دیا۔ حافظ قرآن گوش کش، تو ثواب چی دیا ترا؟ اللہ فرمانی، اقرأ وارتق ورتل كما كنت ترتل في الدنيا۔ قرآن وانا کا، جنت سیڑھیاں سر کپا کا۔ قرآن وانا کا، جنت سیڑھیاں لک کپا کا۔ اور در برو دیما رواں کا۔ اور ہما آخری دروازہ، آخری منزل کہ تو رسے، راستی دستا بچار، تئی جنت دروازہ پچے، ہشت دروازہ پچے، چہار دروازہ یک لوٹے کتے، آ تئی واسطہ حلال ہے۔ آ واجہ، برات ما ختم کرا۔ ما یہ گوشگا کہ دو چیز، یکی اللہ کلام توکا حلاوت اور مٹھاس، میٹھائی ہست، اور آقائے دو عالم زبان تہا مٹھاس ہست۔ اور اللہ پیغمبر چہرہ، واجہ چہرہ، یعنی واجہ گوش، واجہ رخسار، واجہ قرآن صلی اللہ علیہ وسلم، اور واجہ رفتار، رفتار، گفتار، کردار، صلی اللہ علیہ وسلم، خوشی صلی اللہ علیہ وسلم۔ کجام چیز تعریف تو بکنے؟ کجام چیز؟ قدم قدم پہ رحمت ہے، نفس نفس پہ برکت ہے، قدم قدم پہ رحمت ہے، وقت نے نفس نفس پہ برکت ہے۔ جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، اور وہ راہ آج تک جہاں گزر نہیں ہوئی، وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر ہوا۔ آقائے دو عالم صحابہ فرمائنا، ما اگر یہ لوٹے کہ بزانے واجہ انی بازارا کجام گلی آئے، واجہ بازارا کجام دکان آئے، واجہ بازارا کجام ٹک آئے، گڑا ما بو چے، ما چارے بو چہ کجا پیداگے وشیں بو۔ گڑا ما ہما بوئے پدا کہ نوں ما واجہ آرا، نی ما واجہ آرا درگت کہ واجہ چہ اے گلیا شتا، واجہ چہ اے دمکا شتا، واجہ دیرے یا نزدیکے، ما چمشیا زان۔ واجہ منی، ما چمشیا زان۔ اور ہمیں وجہ ہے حضرات صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین قربانی باتا۔ واجہ ہے چہرہ مبارک وہ یک تبلیغیہ، وہ یک تبلیغیہ۔ اور قربان باتا آن حضرت صلی اللہ علیہ وسلم فرمانی، کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا۔ کمو 2 منٹ آپ متوجہ بھی میں بند کنا، 2 منٹ۔ اب یہ گونڈوان ہو گیا، دیوان آ دیتا، گونڈو نوزا یہ ہری یا گوکی یا پسی یا چیز، سمجھا نا؟ بارہ گونڈو، گونڈو بنے برا دے گونڈو۔ فرمائنے، کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا؟ کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا؟ کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا؟ درفشانی نے تیری، درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا۔ اے جو نہ تھے خود راہ پر عالم کے ہادی بن گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ ہاں، تئی چے خیال ہے؟ ہما کہ واجہ ندیستگے نا، تو ما ندیتا۔ گڑا ما شمارا جستے کناں، من و تو وتی مال ء جان ء پہ واجہ ء قربان کنیں نہ کنیں؟ بگوش، بگوش، کنیں۔ ہر کہ گوشی ما کنیں، دست ء چست کنیں۔ کنیں نہ کنیں؟ کنیں نا؟ ہاں۔ عرض کنگ رہتا۔ گڑا وقتی کہ من و تو واجہ ء ندیتا، سمجھے نا؟ سوئٹزرلینڈ ء، امریکہ ء اور پاکستان ء، پاکستان ء، ہندوستان ء، عرب عجم ء، ہما کہ آہاں واجہ ء ندیتا، آ قربانی دیگا، دیگا نہ دیگا، دیگا نہ دیگا، دیگا، آ دیگا، گندگ ندیتا۔ گڑا امریکہ صاحب ما گوشیں اور ہر باطل، ہر باطلا گوشیں، ہر باطلا کہ بیچارہ ایرجی کن، تو نی وترا بدار، تو مسر، تو مچیڑے علماء، مچیڑے مسلمانانا کہ مسلمانانی گونا ہنچی چیز ہست، ہنچی چیزی ہست، آہانی دلے توکا کہ اگر آ ترکگا بلکی شمے ملیا میت بی۔ بی نبی، بی نبی۔ ہاں، عقائد عالم۔ آ کہ دیستش گڑا سونے پہ سہاگا۔ نوں ما شمارا صرف واجہ ء، واجہ ء گندگ ء خلاف شمارا دو کلمہ گوشاں اور خدا حافظی۔ پھر دیکھ محمد پر، سبحان اللہ۔ اگر شما سبحان اللہ مکشے نا، پاجرے بانگا تک ما دارانی۔ وہ سبحان اللہ۔ ہاں، ہمیں سب کا۔ وہ سبحان اللہ۔ پھر دیکھ محمد پر قربان زمانہ ہے۔ سبحان اللہ۔ کو بھی دیکھا ہے، وہ ان کا دیوانہ ہے۔ بن دیکھے محمد پر قربان زمانہ ہے۔ جس جس نے بھی، جس جس کو بھی دیکھا ہے، وہ ان کا دیوانہ ہے۔ اور روضہ ہے جو آقا کا، روضہ ہے جو آقا کا، جنت کا وہ ٹکڑا ہے۔ روضہ ہے جو آقا کا، جنت کا وہ ٹکڑا ہے۔ اور حجرے میں تو اماں کے رحمت کے خزانے ہیں۔ حجرے میں تو اماں کے رحمت کا خزانہ ہے۔ اور معراج، بس نوں ختم ہی کرنا، نوں بس ذکر کیا بات۔ معراج کی شب مولا جبریل سے یوں بولے، معراج کی شب مولا جبریل سے یوں بولے، محبوب کے قدموں پر لب رکھ کے جگانا ہے۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.